بسم اللہ الرحمن الرحیم۔ من شمئے کستر ملا لیاقت ولی۔ مرچی ما اتکگیں مئے یک براتے مئے دشت نگور ءِ نندوکیں ابراہیم حسن کہ آ دیریں گردانی آماچیں اور 5 ماہیں کراچی ءَ ایں۔ اور یہ بابت ءَ ما کلیں بلوچ راج ءَ ملک در ملک ءِ نندوکاں گوں دزبندی کنیں کہ ابراہیم ءِ کمک ءَ بکنیں، مدد ءَ بکنیں کہ ابراہیم مئے گوں شمئے راج ءِ، مئے گوں شمئے قوم ءِ، مئے گوں شمئے ملک ءِ نندوکیں۔ ابراہیم ءَ ما یہ جست ءَ کنیں کہ ابراہیم تو چی کار کنگا ئے؟ من عمر مزدوری بیتاں، کت مزدوری سرا آٹاں، چو مزدوری پیسہ لاپا شتاں، چکاں گیش نہ بیتاں۔ من کہ وتی آں ہچ نیست، من 5 ماہ کراچی ءَ کپتاں، گردانی مریضی ءَ کپتاں، تو من برات مردم منی کمک ءَ بکن، باز مہربانی۔ ابراہیم گوشی کہ من یک مزدوری بیتگاں اور شاباش ہمے واجہیں براتاں کہ آہاں ادا پہ رہائش واسطہ لوگے داتگاں۔ فی الحال 5 ماہیں کراچی ءَ گردانی واش بیگاں۔ تو یہ درگت ءَ اشی ءِ روگ، آیگ، کرایہ، نندگ، تو مئے گوں شمئے پرز بیت کہ ما و شما گوں یہ گرانیں ساعتاں گوں ابراہیم ءَ ہمراہداری بکنیں تاکہ ابراہیم ءِ علاج سرجم بہ بیت۔ اور یہ مئے واجہ، ہم تو منی ہمنامیں ملا لیاقت اور یہ درگت ءَ مارا سرپدی داں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پلیں راج شما جوڑے وشے، اللہ شما جوڑ وش بکن، شما روچاں چہ روچا وشتر بکن۔ بے الحمدللہ، اللہ پاک فضلیں کرم احسان ہے کہ اللہ رب العزت جو ہستیں مارا شمار جو ہستیں سنبھالتا۔ تو ہمیں درگتا من ناکو ابراہیم 5 ماہ جو ہستیں گردانی مریضیں، کراچی ءَ جو ہستیں شی علاج چلگیں۔ تو ہمیں درگتا شم براتن دیما جو ہستیں عرض کنگا ہیں کہ ایشی مال بیتا مزدورے، ایشی ہستیں گاڑی لائینتا بیتا، تو ہمینچو زر بیتگاں، بیگہ چکانی خرچ کتا بیتگاں۔ نی اچانک جو ہستیں گردانی مریض ہیں، تو 5-6 ماہ کراچی ہستیں کپتا، ایشی ہستیں علاج و معالجہ واسطہ، خرچہ واسطہ جو ہستیں پیسہ ضرورت ہیں۔ تو شمئے براتانی گوں جو ہستیں کمکا ایشی علاج جو ہستیں بہ بیت، ما ہمے لوٹیں تاکہ یہ ہستیں ہچ چیز واسطہ پریشان مہ بیت۔ تو ہمے بابت جو ہستیں ما مرچی شما دیما حاضر ہیں کہ شما ہستیں خوبا چہ خوب زیادہ زیادہ وتی ہستیں برات مدد تا بکنے تاکہ ہستیں آئی علاج اور معالجہ توکا جو ہستیں کمی مئیت۔ اور یہ درگتا ہمے اکاؤنٹ نمبر کہ شمئے دیما ظاہر ہیں یا کہ ہمے موبائل نمبر، تو بایدیں کہ شما براہ راست گوں ابراہیم ءِ مردماں رابطہ کت کنے اور وتی کمکاں ہمے اکاؤنٹ ءَ براہ راست راہ دات کنے۔ اور شما ہر کجا ئے مدامی سلامت باتے۔